tunuu dubbatan dhugaa qaroommachuu jechuudha. Dhugaa qaroommachuun tunuu dubbatan darajaan dhugaa qaroommachuun darajaa qabaachuun tunuu dubbatan jechuudha. Alallahu ta'ala rabbiin olaanee ni jechuudha. Yaa ayyuhalladhiina aamanuu yaa warra tokko jummaa rabbii dhugoomsa jechuudha. Ittaqullaaha rabbi sodaadhaati. Wakuunu wajjuun isinis ta'aa jee dhugaa dubbadhaati warra dhugaa dubbatu wajjiin ta'aa jee boleessuun ittaqullaaha rabbi sodaadhaa waan rabbiin irraa isin dhorkarraa dhorkamaati waan rabbiin itti ajaje dalagaati wakuunu wajjuun ta'aa jee maasaadiqiina warra dhugaa dubbatu wajjiin ta'aa dhugaa dubbadhaati warra dhugaa dubbatu wajjiin ta'aa jee. Waqaala taala rabbiin olaanee ni jee wasaadiqiina jechuun warreen dhugaa dubbataniin faarsaa wasaadiqaati jechuun dhaloowwan dhugaa dubbattuun faarsan moo jee akka naannaan dhugaa dhagartee duuba gaammalleegaa dhugaa dubbachuun amala gaarii muumintoota dhiiraa fi dhalaa ta'uu muumintoota irraa argamuu malu jee akka gartee duuba gaammuntoota irraa argamuudhaaf ta'u jechuudha. Rabbiin olaanee ni jee odoo rabbiin dhugoomsanii hijee lakaana kheeran lahum jechuun silaa isaaniif gaarii dhammoo jechuudha jebbole odoo rabbi dhugoomsanii imaana keessatti re odoo gartee duuba gaammal faloo sadaqullaa odoo rabbi dhugoomsanii jechuun amananii. Qaalii rabbii godhanii hila kaana kheera lahum silaa isaaniif gaarii taaje. Waan mala hadiisu jechuun ammoo hadiinni baaba kana ammaltu je. Falawwalu jechuun hadiinni duraa je. Ali Ali Hassan Abdullahi ibnu Mas'ud irraa hinsi boteessa rabbiin irraa jaalatummoo. Qaala nabiin rabbii duuba nabiin rabbii irraa odeessee nabiin rabbiin jee inna sidqa jechuun ammallee gartee duuba gaa dhugaan jee yaadii jechuun nama qaceelcha gara kheeriidhaatti nama qaceelcha jee wayinna albirra ammoo kheeriin jee yaadii jechuun nama qaceelcha ilal jannati gara jannataa nama qaceelcha jee. Wayinna rajula jechuun gurbaan jee laasduqu jechuun dhugaadha dubbata jee dhugaanuma dubbata taa yuuttama jechuun amma katabu dhugaani qaroommata amma katabamutti indallaahi rabbi biratti jee siddiiqan dhugaa dubbataa dhajaamee amma katabamutti gartee duuba gaa dhugaadha dubbata jechuudha eega rabbi bira siddiiq jaamee katabame olii gartee duuba gaa qalaas dhugaa malee gartee duuba gaa malee. Waan kijibni irraa dhufuun hin malu. Wayinna al-kadhiba jechuun kijibni immoo jee yaadii jechuun nama qaceelcha jee gara hamtuu jannata hamtuu azaabaan bitatanitti nama qaceelcha jee wayinna al-fujuura jechuun dhugaa dhagartee ammoo hamtuun sun jee. Hamtuun sun yaadii jechuun nama qaceelcha gara ibiddaan nama qaceelcha jechuun ibidda namaa bita jechuudha gartee gatii ibiddaatti nama ta'ammoo gatii ibiddaa kafalan nama ta'a jechuudha inni. Magaalaatti bitamuun qabu gaa magaalaa ibiddaa yoo taate malee hayyee. Wayinna rajula jechuun gurbaan namni tokko jee. Laazimu jechuun ni kijibani aadeeffata jee. Ataa yuktaba jechuun amma katabamu ni aadeeffata jee. Indallaahi rabbi biratti kazzaaban. Kijibaa jaamee amma katabamutti aadeeffata wilii gattee duuba gaammallee kijiba malee waan biraa gattee duuba. Kheyrii biraa argamsiifachuu hin danda'u jechuudha. Bukaarii musliimtuun walii galee jechuudha jebboleessuun. Eedaan gartee dhugaa qaroommachuu barbaadama. Ammallee galtee duuba gaa kijiba irraa dheessuuf barbaadama. Maaliif yoo ati kijiba dummeessitee kijiba kan aadaa godhamtu taate akka keessan akka ati aadaa godhatte sanii achis sii katabama jechuudha. Kazzaaf jedhu. Akka yennaan dhugaadha ammallee akka yennaan. Asaanii samaraa kijibaa irraa odoo galtee duuba gaa matummaan kijibni biyya keessatti argame hunda moo allee abaluutu kana jechaanii sitti hirkisu. Sitti hirkisuu taatee namaaf gaajan dhugaan ta'e gartee duuba gaammallee warruma dhugaa dubbachuuf achi hirkifamti malee dhugaa taatus
Mosun to bizati minu radis to be abalu vada janiti, Lugawa Ruga to Batufken. Hijibo or Mahijibo can and jetu. Aye, Adas it to what I'm not Sanica, Kazab jam terra bibra katamna. Ah, Sani adi Nilama vada. حبست من رسول الله صلى الله عليه وسلم رسول ربي رانيم بردني ديزي أجودام بردني ما يريبك وانسي يكسي سديسي إلا ما لا يريبك وعد الجتون جلت إلا ما لا يريبك إلا ما لا يريبك وانسي يكسي من تجلت فإن صدق أجوم بطلقان جي مانينة زكي قلبينات قلبين الرزق جتي جي والكذبا كأننا نقارات والكذبا أجوم كجمن مو جي ريبتون جتون شكينا أجوم رغرت قلبين الرتلاب أجوم دن ديزويا وقال حديثنا صحيحون جتون ترمزي وتيزا دينون صحيحة جبوريزون يريبك أجوم فتل باي هو بفتل ياي آية وترك ما تشك فيه اللي وعدل إلى ما لا تشك فيه يريبك في يريبك التين قراتج وتم عناه معنا حديثا وترك ديزي ما تشك فيه وان كيس شكت ما تشك فيه اللي وانا لا للناس كيس شكت في الرئيس وعدل جنجون جلتنو إلى ما لا تشك فيه وان كيزت شكنت جلت وچورا جرا جبونيزو السالسو اچونا دين زدفا راج ابي سفيان الرائن زيبو ديز زغر من عربي غنجاني في حديثي حديث زا طويل ديرا خيزا قطع حديث تا تين زرازي وديز جي في قصة رغلا يجون دو رغلا خيزة تا خطي زنينسي او دي سجي آره رغلو يجون رغلا نجي فما دا يامركم يجون دوغان مالي تسنا ججا جي يعني النبي صلى الله عليه وسلم نبي ربي بانا مالي تسنا ججا جي نبي ربي بانے تکرتے دو مقام ملے ہرک لا تو ابو سفیان نبی ربی بانے سا انہوں نبی یچنی رو بجون خوب مالتی سنا جا جا آج قال ابو سفیان نجے ابو سفیان یو گسنا من نے ابو سفیان نجے قلتو نینجے اقولو اچون نجے آنجے انجے ربی تو قوم سا وان بنو وجن گبری وان کنانا ربی تو قوم سا رجا آنجے انجے وحده خب مساق ربي تقوم سعيدا انون جاء ولا تجركو به ربي تنكتي سنا شيء اوام برو تقل تنكتي سنا رنون جاء انجين جين وتركو في الرئيسة ما يقول آباؤكم ومن قدون تيسن جدتو في الرئيسة يخا وانسين قبرتو سن وانسين قبرتو سن في الرئيسة رنون جاء ويامرنا نواججا صلاة نواججا صلاة نواججا جين جين وصدق رقاد بطور نواججا جين جين حرام الرات فجور نواججا جين جين رحمة مطم فجور نواججا جين يجورا مطور علي بخاري مسلم ترولي قل صدقين کرتے دو بقا تو کو کرتے اخصال ایمان الراح يجورا بدے مقا الرابع حدیث نفر فارا جين وكيل ابي سعيد وكيل بالوليد سالم بن نبي وهو بدر رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم جد نبي ربي قال نجي من سال الله تعالى ربي ولان ابن غرات الشهاده جون شهيد ما خخرت لغان ان كذا خخرت مو بني سكيز زمانه الشهداء صدر کا شہید ناتی ربی نے سما گیا جے و اما تہاد اللہ ڈالا فراش زارت اللہ دوں ایک شہید اما کھڑا تے دوں بگا ربی منزلہ بکا شہید اما تی انو مگا جے بنے جو رواہ مسلم جے چون مسلم ہو دے سے چون اللہم بلغنا منازل شہدائی مال جتا الخامس جون نگانا دین شنفانا جے
صلى الله عليه وسلم ججو نبي ربي نجي غزا نبي ججو نبيين تكون دولة أنبياء راخت تكون دولة أديس زيا خيز ججونا كأن يوشى من نوني جما ججونا جبولة أديس إن الشمس لم تبص على بشر أدون نما تكون لدا فين دابن إلا يوش إلا ليوش عجتشو يوش من نوني بيوتات ملي ليالي أسار البيت المقدس يجون هالكنوون هالكنوون دو مقا غر بيت المقدس ديم ساني دابت في يجون ساني توقت نبي ينكون إدا يوش من نوني يجون ايقنا من نبي موسى آتي نبي يوم قاي صلوات الله يجون نقار قتت ملين فارو ربي تي في جين نجيني ربي تي ظليه ميسا أنبيو ترت هاجراتون دول جين فقال لقومه يجون ارمساتين جين لا يطبعني دولاب كراسين يجون ما لا يطبعني يجون نجلن دي من جين رجل جتون قربان جيم ملكا يجون ملكا تنجلن دي من جيم مضى امرات جتون زمالي سالة لا تكا خمالكا انتلفوا لي خمقل جدو بقى نجلن دي من جيم هالا فنون ايامني بها يجون سيدة تاروس سينو هالا فنون نجلن دي من جيم ولما يمني بها خمدون التاروس انسين جتون خدو سيدة دراك ابو دو بقى نجلن دي من جيم ولا احد بنا نمني دو كل نجلن دي من بنا يجون خجار جيم منين الدو خجا منين خجار نجلن دي من جيم لم يرفع يجون كرتو لنفورن جيم سكوفها يجون دوغار غرتي كم بساسي دا خرطو لنباز نجلن دي من جچو وقبان شفن جچو خاقو اهور قرون دن كم قبان شفن نجلن دي من ايج او دو تنوي قلبي نجد ايه ايه مال جدن ولا احد نمزو قل نجلن دي من جي اشترا جچون خبتت غنم الرئي خبتت جي وخلفات جتشو يوغا قال تيري ميتي غبطة نجلن دي من جي وهو ينتظر حال أفا حال إقتون نجلن دي من جي أولاد هار الچيب اتشو سيدا حال إقتون نجلن دي من جي فغضا نبي اتشدو بقاني دولي فدنا جتشو نرياتي من القرية إلى القرية يجون غرغندت دولو رادي موسى نديات جي صلاة العصر يجون يرو صلاة عصر رات التنيات أو قريبا من ذلك يخاوان صلاة عصر زمن صلاة عصر رات التنيات التنيات جي فقال للشمس أدورا نجي هل كنن تنتيني نافدي ما أمو ما نفجلت كنن دقيني أمو ما ندق عبدي فقال للشمس أدو دان نجي إنك مأمورة يا أدو تنن أتيز أججم تورا ديمتي سنتي بهورة أججم تورا جي وأنا مأمور أتأمري تسخير ربي سلاف في سيجة جور أمري تكليفاتي متقا تكليفا قبدو أمري تسخير ربي سلاف في سيجة كنا جج أججم تورا وأنا مأمور أنا مو أجاجا ما دامري تكليفاتي نجاجا مدير كمان الرجل اللهم يا ربي بس أجاجو يا اللهم حبس أجاجو يا ربي زيت نيدي علينا نرتي ليجونا كننا نكن دران سن نجي انجي فهو بزاد يجون أدون نهدم تجي حتى فتى الله عليه أما قد سندكيت وبقى ربين ربنون نهدم تجي أجمع الغنائم نبي يجدو بقى من اللي بوجوه الدون ولك بجي فجاءت يجون رفتي يعني النار يجون بالدبانة دو بقى إبدن رفتي غنيمة تنكك بدون أفجتن رفتي فلم تطعمها ججون سنان كان مرفتي تيس جبنيزون فقال نبي جنجي إن فيكم غلول إسن كيستي أن أجراتي دو بقى وانا تندي بساجي
فليبايعني جتون أديها نقدوجة من كل قبيلة جتون شوفوا ملمي إذن كيس جرتون راجة رجل قربان تقود من نساني أديها نقدوجة فرزقت جتون نمتنت هرك دوبا قادمين تجتوكو بيدي هرك سار ردد هرك متنت جبوليزا فقال نجي فيكم جتون كنو لمي تخيس التجراجة الغلول فيكم إذن كيسة أنا تجرى يجون إذن والرواهات جئواهات جئن جبوليز فالتبايعني آديان قوتوه جئ قبيلة انت اندير كغيان رفتها روتو جئ أما انت نخاني دوتني فلزقت يجون نمت انت يد رجلين أركنا ملما يقع أركنا مسدي بيدي أركزات متنت فقال نجا فيكم الغلول فيكم الغلول هنا إذن كيس جرا إذن توات غنيم الرأي في داج أنج فجاؤون لفنا ما انتنج براس جتون دقان متا قدادان لفني مثل راس البقر مثل راس بقرات جتون دقان فقاتا قرتي متى أريد آخاتين نوفاني من الذهب من الذهب زكي أديما راختي يجور زكي أديما قدنا راك متى لوني متى لوني قون نوفاني فوضعها نبي يجدوب قائزي زنقاية في الغنيمة غنيمة خيس خايج أما انتني بالدروفتين فاكلتا جتون غنيمة سنين يأتين قبدي تشور جبو ليزوك إيبا لم تيشو قابو ليزوك غزن فلمت إلا الغنائم بوجو قلفتشو واهلال هنقون أمن جين لما تقول لنا فلال هنقون أمن قبل نون درت أمت مؤمكا نان درت واهلال هنقون أمن جين إيقنا ربي نوفي على القنن تمو الغنائم بوجودو بقى ملين قلفة جنوب على القناة لما رأى يقمر كي ضعفا لا فينا خين يريد لين في دجور لا فوقين يقمر كنو على القناة وعجزنا جتون تتبي خين يعني الكسب جراك جورا جراك جورا دو بقى تتبي سخين يقمر كنو فأهلا لنا فأهلا عزيزنا على القناة لنا نو فلا القناة جبوري بخاري مسلم تروالي قال جايا الخليفات خليفان امو خليفة الخائن هايا المعجمة وكثير اللام جمع خليفة جمع خليفات ججون دقارة قرتي دبقى جمع هدو قرتي دبقى ملي خليفارات وهي الناقة العامل قال قرا قبدون اكنا جاني ججو مال جتان ايه مال سن ايه بوجون فيتو طلبون قبضو تاتو طلبون قمي تاتو مقبت غابة درا ايه غابة درا بدون مقبت ما يده بوجون سبجي نماتي مت خوريداتي ما جدن السادسو جون دين جفارا موجه نبي غالد ناكيم بن عزام رضي الله عنه هيا السلام أكنا نغارة دبقى ملقا كأننا قال رسول قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نجيت جور جب ليزو أسلاما أتيتون توانا قال أنا بي خالد الحكيم من حزام رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم البيعان بالخيار البيعان بالخيار البيعان يجون جر لما ولي قل قرن بائي في مشترين جاء لم يتفرق نمت جبتو في غرا نمت يقول قرو في غرا بتطوس بالخيار يجون في النور قبن جتون رام الليقة وان بتنسم في الرادة بسوق خيزت دوبك في النور قبن جاء ما لم يتفرق أبو تاتي بتن الراوان الداني يائنين جتون رجب ورز أبان بتون نانتان جاء في الرادة بسوق أبان قرقرون لنغتين تنانتان نادي بسيئة فاچو دندائي جو فإن صدقا إسان لمان قرقرا بتي قرقرا قيسا يون رقا دبتاني جي وبينا جتون رقا رأي بي قرقرا ما خيسا جرتو ولي ملسان جي مورك لهما إسان لماني برخانا قرما جي
gurguna isa lamani khaisaktu karte dubara khar gona ma bije wa in katama isa lama yoro sanje wa kadaba ya chu yo khijbanje muhakkat ya jun dugara ni hakamtije barakatu bihima barakatu bihima barakan gurguna isa lamani ni hakamti je bolen malle bumari muslim turon wali gale chura gurgura malle garte do edan duga du bachun duniya fi akhira hum dam dawa qab diye chu dina gains garte do maga malle kohran namagoti allah